እትዝመጽ ወለዶ መጽዩሎ ተንሱ ብዓጀብ ምቀበሎ ሃየ በትዝርድኦ ዝፈልጦ መርሓባ ብድሓን ምጻእ ዌልካም ቪልኮመን ቤንቬኑ ቤንቬኑቶ ንበሎ ዓቦ ንግበር ሓቦ ማያውዒና እግሩ ንሕጸቦ ነብላዓዮ ነስትዮ ነጽግቦ ነማምቆ ጋብን ደርቦ ነሰንዮ ነኽብቦ በትሩባ በትጐቦ ምስ ዓበየ ኽዓጅቦ ይምሃር የጽንዓዮ የንብቦ እቲ ባህሊ እቲ ታሪኽ ዓደቦ ዓደረኻ ንብሎ ንላቦ ዓደረኻ ኣሕሊፍካ ኸይትህቦ ንሓላፍ መገዲ ንወደቦ 15 መጋቢት 2022 ኣብ ከተማ ኑርንበርግ ጀርመን ካብ ዝርከብ ስቱድዮ መስትያት ቤትና ዕዙዝ ሰላምታ ናይ ብፃሕኩም ክቡራት ተኸታተልትና ንሎሚ ዝተዳለወ መደብ ሒዝና ቐሪብና ኣለና ሰናይ ምክትታል ንወፃእ ሃገር ንዝነቐለት ቤተሰቦም ከፋን ኣብ ሓንቲ መኪና ተሳፊሮም ካብ ዝነበሩ ኤርትራውያን ብሰንኪ ዘጋጠሞም ሓደጋ መኪና ነታ ገያሺ ተሓዊሱ 7 ደቂ ኣንስትዮ ከም ዝሞታ ተሓቢሮ እተን ግዳያት ንወፃኢ ምስ ደቃት ገይሽ ዝነበረት ቤተሰቦም ንኸፋን ካብ ገላን ኮንዶሚኒየም ኣዲስ ኣበባ ንቒሎም ብሃና ማርያም ኣቢሉ ናብ መዕርፎ ነፈርቲ ቦሌ ዝወስድ መንገዲ ሒዞም ብመኪና ዝጓዓዙ ካብ ዝነበሩ 11 ኣባላት ሓንቲ ስድራን ኣዝማድን መንባሮም ኣካየዲ ስራሕ ኮሚሽን መጥፋእቲ ሓዊ ንቢቢሲ ገሊጹሎም እቲ ሓደጋ ዝተፈጸመሉ ዕለት ዝሓለፈ ቐዳም 12 መጋቢት 2022 ዓ.ም እዩ ነይሩ እታ ንወፃ ሃገር ትገይሽ ዝነበረት ምስኣ ዝነበሩ ደቂ 4 6 ዓመት ደቃ ንኸፋንዎ ኣይለን ካብ ስመራ ዝመፃ ኣዲኣን ኣብ ኣዲስ ኣበባ ዝነበሩ ኣዝማዳን እውን ብሓደ ነይሮም እዞም ቤተሰብ ተሰቒሎማ ዝነበሩ ዶልፊን ሚኒባስ ንመዕርፎ ነፈርቲ እናተጓዕዘት ኣብ መገዲ ተባላሽያ ኣብ ደረት ፅርግያ ደው ኢላ ምስ ዝነበረት ሲኖትራክ ዝዓይነት ዓባይ መኪና ብምግጫው እዩ እቲ ሓደጋ ኣጋጢሙ ካብቶም ኣብታ ሚኒባስ ዝነበሩ ሰባት ንገያሽትን ወላዲታን ወሲኽካ 7 ደቂ ኣንስትዮ ብኡንብኡ ክመታን ከለዋ ዝተረፉ ብከቢድ ተሃሪሞም ኣብ ሆስፒታል ሕክምና ይግበረሎም ኣሎ እቶም ደቂ 4 6 ዝኾኑ ህፃናት ከዓ ካብ ሞት እኳ ክተርፉ እንተኸኣሉ ብከቢድ ተሃሪሞም ኣብ ሆስፒታል ይእለዩ ኣለው ካብቶም ብህይወት ዝተረፉ ሓደ መራሒ መኪና ኮይኑ ንሱ እውን ከቢድ ማሰይቲ ወሪድዎ ኣብ ሕክምና ከም ዘሎ ምፍላጥ ተኻኢሉ ኣሎ ሰራሕተኛታት ህፁፅ ረድኤት ኣብቲ ቦታ ክበፅሑ ከለው ትንፋስ 7 ሰባት ድሮ ሓሊፉ ነይሩ ክልተ ህፃናት ወሲኽካ ካልኦት ዝተጎድኡ ሰባት ብኡንብኡ ናብ ሕክምና ከም ዝተወስዱ ህዝባዊ ርክባት ኮሚሽን መጥፋእቲ ሓዊ ኣዲስ ኣበባ ኣቶ ንጋቱ ማሞ ንቢቢሲ ገሊጹ ብሰንኪቲ ዘጋጠመ ከቢድ ሓደጋ ግዳያት ካብታ ዝተጨፍለቐት ሚኒባስ ንምውፃእ ኣባላት ህፁፅ ረድኤት ሓገዝቲ ማሽነሪ ክጥቀሙ ተገዲዶም ነይሮም ኣቶ ንጋቱ ብዛዕባ እዚ ክገልጽ እንከሎ ግዳያት ካብታ ሚኒባስ ንምውፃእ ኣመና ፈታኒ ከም ዝነበረ ጠቒሱ መስርሕ ምውፃእ ሬሳታት ልዕሊ 1 ሰዓትን 20 ደቓይቕን ከም ዝወሰደ ኣቶ ንጋቱ ወሲኹ ኣብርሁ እቲ ከባቢ ብተደጋጋሚ ሓደጋ ዝኽሰተሉ ምዃኑ ብምግላጽ ቅድሚ ሕጂ ሓደ ኣባል ፖሊስ ከይተረፈ ኣብቲ ስፍራ ብሰንኪ ዘጋጠመ ሓደጋ ህይወቱ ከም ዝሓለፈ ሓቢሩ እቲ ቦታ ቁልቁለት ዘለዎ ክኸውን እንከሎ መዝሓሊ ፍጥነት ዝኸውን ኣብ ጽርግያ ዝግበር መክትኢ ስለ ዘይብሉ ድማ ንሓደጋ ዘለዎ ኣሉታዊ ኣስተዋጽኦ ልዑል እዩ ፖሊስ ንጠንቀቲ ሓደጋን ምስኡ ዝተተሓሓዙ ጉዳያትን የጻርዮ ከም ዘሎ ድማ ቢቢሲ ካብ ፖሊስ ረኺበዮ ንዝበሎ ሓበሬታ ኣብ ድሕረ ገጹ ኣስፊርዎ ኣሎ ናብ ካልእ ዜና ምስ እንሰግር ክቡራት ተኸታተልቲ መስትያት ቤትና ትማሊ ብኣቆፃፅራ ሞስኮ 7:09 ምሸት ኣብ ሩስያ እትርከብ ናይቲ ሃገር ቁፅሪ 1 ቀንድን ኣብ ዜናዊ ኣገልግሎት እትነጥፍ ዓብ ዝርግሐ ዘለዋ መንግስታዊት መደበር ተለቭዥን ካብ ቁፅፅራ ወፃኢ ብዝኾነ መንገዲ ዘይተሓስበ ተቃውሞ ናብ ህዝቢ ኣቃሊሓ ኣብታ መደበር ተለቭዥን ናይቲ ዕለት ዝተዳለወ ዜና ይንበበሉ ኣብ ዝነበረሉ እዋን ሃንደበት ብድሕርታ ኣንባቢት ዜና ሓንቲ ኣብ ወረቐ ዝተፃሕፈ ጭርሖ ዝሓዘት ጓል ኣንስተይቲ ብዓውታ እናጨደረት ኩናት ደው ይበል እናበለት ነቲ ሩስያ ኣብ ልዕሊ ዩክሬን እተካይዶ ዘላ ኩናት ተቃዊማ በዚ መሰረት ከዓ እቲ ዝቐርብ ዝነበረ ዜና ደው ከም ዝብል ተገይሩ ናይቲ ዕለት ኣንባቢት ዜና ዝነበረት የካተሪና ኣንድሪየቫ ብዛዕባ ሃንደበት ዝተፈጥረ ኩነታት ትፈልጦ ጉዳይ ኣይነበረን እታ ብድሕሪኣ ኮይና ትቃወም ዝነበረት ሰብ ግን ኩናት ደው ይበል
نزي بروباغاندا وزينا عيت امنو يحسو خميم زلو النابلت دحر مجدران نهزبي كوينات دويبل زبل جرحو دحري مرأيان اتي بغت تاز حلف زنبرا زينا تبالاشيو غازت انيا سرحاخت قتل ايكا علتن اتا نايت قاومو دمسي زسمع تسب نقالي كالليئتات ابي موسكو تلفزيون دحر مرأيا اتي قت تاو فنوك وقارت سلاستا قبره اتا تلفزيون نيحادو هسبيتال سئلي زرقحت إذا تقاومو زسمعت سب سما مارينا أوسياني كوفا اتبه الكوينة نايت مدبر تلفزيون سرحتنية نسا كابي يوكرينا وابون كابي روسياويت أدن تولد كوينة نتحجي أبي مونغوزن كرت هاقرا زخيزر لعقرقر كتتصاورو أيكالتن مارينا نابي تلفزيون وطيع أكدمي مكواما أبي انترنت سرحتو فيديو نيرو أبتي فيديو خاا كم زختبل تزارب إذي أبي يوكرين زخيزر لكينات قبني روسيا اتاكوينات زبقسات هاقريا نايزو خلو زخيزو لو تفقات تحتاتي حادة سبت راحيو نسوخ فيلادمير بوتينيو حما عد الكوينو زسرحة اللبوتا عب حادة بمنقست زوونن ناي تلفزيون مدبري سلازخوان خاقا نناي روسيا بروپاقاندا خساسي نيرني حاسوتات ناب هزبي نخزرقحو قدي يتساوت بمنباريكا لومي حفرتي سمعني نحنا روسياويان بلي حاقمرو انوونن هزبينا نزز عبدا أكايدا دو كنبلو زخ الحيلي عوشتنا اللو نتقاومو سلفتات تلعالو مخنياتاو زيكونا فرحي اي ترقيو نخلونا كأسرونا اي كؤلونيام مارينا نزم سبلت اتز سرحتو فيديو قلت افئيو ابي محبراوي مرخبيتات تلابعيو نت فيديو استعزبو ابلا دنب تقاومو زخونا روسياوين كأ نمارينا لعول ادناقوتي هبو اللو ايغور لبيت استبهل موزيك انيان ابنت ابي تويتر كميز بلا تبعات زلوا سبيا كبل قليتوا أبي روسيا أبزو أوان غازيت إنياتات نتي أبي يوكرين زخي زلو كونتات كوينات إيلوم كيتوا عوو كل كلاتيوم روسيا نيوكرين كم زور رتاز قلت حابريتا متحللافون كساب نعسر تحامشت عامتات ما أسر تزفرد قبن كوين الله إذا أتمال مشات بزيت تتقبي ومن قدي أبي تلفزيون وطيئة تقاوم أزا سمعتو الكسب بدحرة فتسامي بأبالات تتا أبي تحت قيدي خمزة أتوات بتز قبرتو تقاومو دما وي ناي مأسرتي وي قنزبا ومقصعتي كبيان اللا خمز قلقا يقلت قالو بزحات روسياوين كينات عيد ليناني بمبال بأشحات أبي قودناتاتي واتسوكانت اللو بوليس روسياقن نتسال فتات بمبتان أبقون استساتفو يأسروا مالو كساب حجي أبي استخايدو سلامو سالفتات أستات شدشت الشح زخونو سالفنياتات تأسيرو مالو كابزي أتوم أزين بعد مزدفعة كينات انتاي مخانو اتقبي قنزفلتا دكا انستيو يركبو ام كبرات تخطات التمستيات بيتنا نلومي عصرت حمشتا مقابيت كرتا شحن عسران كلتا نستلالو مدبنا ابزي كنعاتو اينا تباح بخلاء الاستخسام نرخب سلام مستيات بيتنا مستيات بيتنا نحكينا مثل ارتران من صبراء استفال عليه الصحفات تنك أسعاص المسلطاتن كعدم محتساتن حيزا بذكار عسك برعب إنه ترى الوضع التغرب مدى بيان كوفوتي لساني من يزع عطواني هاي سجد عني عبد عقوت ملعاخي قطع وخبنا مستلي فتحي